تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 387. در این برنامه پرویز یاحقی، جلیل شهناز، منصور صارمی و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در مایهٔ افشاری می‌نوازند. پایان برنامهٔ 387 تکنوازان.